तकबीर तहरीमा के बाद की दुआएं। वज्जहतु वजहिय लिल्लज़ी फ़तरा अस्समावाति वल अर्ज़ हनीफ़ा। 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 वमा अना मिनल मुश्रिकीन। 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 इन्न सलाती व नुसुकी व महयाय व ममाती। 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 लिल्लाहि रब्बिल आलमीन। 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 ला शरीक लह। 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 वबिज़ालिक उमिरतु व अना मिनल मुस्लिमीन। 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 अल्लाहुम्मा अंतल मलिक ला इलाहा इल्ला अंत। अल्लाहुम्मा अंतल मलिक ला इलाहा इल्ला अंत।
اللهم أنت الملك لا إله إلا أنت. اللهم أنت الملك لا إله إلا أنت. اللهم أنت الملك لا إله إلا أنت. أنت ربي أنت ربي أنت ربي أنت ربي أنت ربي وأنا عبدك ظلمت نفسي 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 واعترفت بذنبي واعترفت بذنبي واعترفت بذنبي واعترفت بذنبي واعترفت بذنبي فاغفر لي ذنوبي جميعا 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 إنه لا يغفر الذنوب إلا أنت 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 واهدني لأحسن الأخلاق لا يهدي لأحسنها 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 إلا أنت واصرف عني سيئها واصرف عني سيئها واصرف عني سيئها واصرف عني سيئها واصرف عني سيئها
لا يصرف عني سيئها إلا أنت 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 لبيك وسعديك والخير كله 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 بيديك والشر ليس إليك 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 أنا بك وإليك تباركت وتعاليت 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 أستغفرك وأتوب إليك أستغفرك وأتوب إليك أستغفرك وأتوب إليك أستغفرك وأتوب إليك أستغفرك وأتوب إليك